میرے بھرا ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ آباد رکھے، اللہ خوش ݙیوے۔ میں حافظ اللہ بچایا واں ٻرڑا، حافظ اللہ بچایا۔ دوستو، اے حافظ اللہ بچایا ٻرڑا ہے، مشہور جوان ہے تے ہیندے کٹھے ہیندا اپݨا استاد وی ہے تے آپس دے وچ سوال جواب کریسن تے ٻٹاں تے رونقاں سݨیسن، تہاکوں چنڳے چنڳے موضوع چھڑیسن۔ امید کرینداں تہاکوں ضرور پسند ہوسن۔ اساں ہک اپݨے دوست دی شادی تے ڳئے ودے ہاسے، اے اتھائیں ساکوں مل ڳئن۔ تے اے ٻٹاں رونقاں ݙکھالݨ کولوں پہلے پہلے اگر ساݙا چینل سبسکرائب نہیں وے کیتا تے ساݙا چینل وی سبسکرائب کر گھنو، بیل گھنٹی وی دٻا ݙیو تے لائک we کر گھنو۔ چلو آ ونڄو ݙکھاؤں تو۔ مرتضیٰ، ایویں پہلے پہلے ہک سݨیا ہویا موضوع تے مشہور معروف موضوع کریندے پیوں کہ دوستیں کوں، اے جیڑھے نکے نوجوان ٻیٹھن، انہیں کوں کھلݨ دا ڈھالا آ ویسی، ہاں۔ واہ واہ۔ ہاں، خوشی دا موقع ہے، شادی دا موقع ہے، سردار خادم حسین خان۔ تاں میں چڑھو آواں، دیگاں ودا پکینداں۔ اچھا۔ تہاݙا کوئی فنکشن تھیوے چیتا صاحب؟ ہاں۔ کوئی شادی تھیوے، کوئی سٹھی تھیوے، سئیں، تہاݙا کوئی پروگرام ہووے، میکوں منگیسو، میں آ ویساں۔ میں تاں کل ہی تہاݙی جاہ تے آیا۔ ہاں۔ سݙ ماریم، چھوہر نکل آئے کہ ساݙا پیو کائنی۔ تاڑی، تاڑی مارو۔ کتھے ڳیا ادا اتھے۔ ابا ساݙی شادی ہے، جیلے ول آوے، اوکوں آکھا ہے، او دیگاں چا تے آوے۔ میں جیرلے آیا، میکوں نکے آکھیا، ابو، اڄ چاچا چیتا آیا ہا۔ اچھا۔ تے او شادی دا ہی آنا کھیس۔ تے اڄ ہونکوں آکھیں دیگاں چا تے آ ویسی، میکوں دھوکا نہ ݙیسی۔ میں کہیا، ابا، ہونکوں آکھیا نے وی اڳے چیتا صاحب، تہاݙی وستی اچ میں کہیں دی چکائی ہے؟ اوں تیرا سنیہا حال ݙتے۔ یا بھائی میں آہدا پیا ہاں۔ میں کہیا، بھائی، ہے تاں ہوندی ایمانداری ہے، جے چکائی کئی کہانی کلاس ہے، تے ترے ترے چھوہر کٹھے پئے بھرے۔ صدقے، صدقے۔ صدقے، صدقے۔ غلام مرتضیٰ، ماہی ایں واسطے آکھے نہیں۔ میں کہ میرا واسطے آوݨ، دیگاں چا آوݨ۔ اڳوں تہاݙی مرضی سئیں، تہاݙا ٻال پرنیجے نہ پرنیجے، میں آ ڳیا۔ پرنیسے تے ماہی کم کرݨ آ ڳیا انشاءاللہ۔ آ ڳئی تے دیگاں چوکھیاں آندے۔ ہاں۔ رمضان شاہ صاحب ٻیا ہے؟ نہ سئیں نہ، اے ٻیا ہے۔ پتہ نہیں لڳدا، شکل ہے کوئی جن، ناراض نہ تھیو۔ نہ سئیں نہ، مہربانی۔ اے سارے موضع دا لمبردار صاحب۔ بشیر احمد صاحب۔ نہ سئیں، پیر بخش۔ ہاں، پیر بخش صاحب، پیر بخش۔ پیر بخش صاحب۔ ہاں دا، میں کنوں پچھے تھا، یہ دیگاں چوکھیاں آندیاں نہیں۔ غلام مرتضیٰ، میں تاں کنوں پچھے تھا، تیری جاہ تے چاڑھݨا چوکھیاں کوں پوسی۔ ڈاکٹر۔ ایݙو، ایݙو راہ ڳئن۔ اے نوجوان کھلوکا شاید۔ وقت پیا پٹھے نے۔ کیا فرمائے وے؟ میں کہیا تہاݙی جاہ تے چاڑھݨا چوکھیاں کوں پوسی، دیگیں کوں۔ او میݙا صرف دل ٻدھوا والی، میں گھروں اتنی آ جائی، میں گھروں جیڑھیاں آئن چڑھسن یکیاں۔ غلام مرتضیٰ، میں 10 دیگاں چا آیاں، 10۔ پھر؟ بہرحال میکوں پہلے تاں نہیں ݙسیا، دھوکا کیتی۔ پہلے ݙسیندا میں دیگاں زیادہ آنا ہا۔ بہرحال ہݨی پریشان نہ تھی، توݨی 10 دیگاں ہن، تیݙی برادری ڈھیر ہے۔ ہک ہک کوں ترے ترے دفعہ چاڑھاں، تیݙی برادری کوں پورا ول ݙیساں۔ اچھا، قسمت دی ڳالھ ہے۔ دیگاں تیݙیاں چھوٹیاں وݙیاں ہن۔ تے جیڑھی تیݙی ترائے دفعہ چڑھسی، انشاءاللہ پیسے کیکر تلے ٻیٹھے ڳݨیسوں۔ آزاد، تہاݙے نال ساݙی اولاگ تے کائنی، اساں مزدوری کرݨ آئے ہیں میرا بھرا۔ باقی سامان چواؤ، جلدی تھیوو۔ سامان ہے یار۔ ایکوں میں چیک کر گھناں۔ کیا چیک کرݨے، کم شروع کر۔ آخر برادری گھر ونڄݨ والے میرے او خیر، کوئی نہیں ویندا۔ اللہ خیر کرے، میں ساریاں کجھ روٹی کھا تے ویسے ہر کوئی۔ باقی کاکا میرا موٹر سائیکل چاول، دکھائے ہوئے۔ چاول کینجھن؟ کہاں کھڑکا رہے بارو؟ کوئی کھڑکار نہیں تھئی۔ موٹر سائیکل ٹھیک ہے نا اپݨا۔ کون ہے؟ کون ہے؟ اللہ اللہ۔ ایں نہ آکھ وے پترا، ولا ایویں ٻئے دا کوئی نہ چا چھکے، کہیں کوں ڳالھ یاد ہوندی ہے، کہیں کوں نہیں ہوندی۔ میں ذرا ݙسیے چا۔ ہاں کاکا، میں کہ چاول کینجھا ہے؟ اندھا ہی کیا؟ تیرے سامݨے لمبا کرنل دا پسائی ٻیٹھا۔ اے غلام مرتضیٰ، جیڑھا پسائی ٻیٹھی تیری برادری ایہو کھاوسی۔ باقی اے ہے کہ میں چاول ݙٹھے می، یا تاں پراݨا ہے یا چاول صحیح کائنی۔ ہݨ جیڑھے کوں توں پسائی ٻیٹھیں، اے ݙیکھ سنگڑدا ویندے۔ چاول آئے کھاں تیݙے ابے بہشتی دی شادی تے۔ میݙے ابے جو چاڑھیے ہتھوں پھنڈدا ڳئے۔ اے نویں ورائٹی ہے، توں پریشان نہ تھی۔ اے پہلے سنگڑ ویندے۔ تے جیلے پھنڈسے انشاءاللہ تیݙے دیگ دے ڳل کنوں ٻاہر نکل۔ بہرحال، غلام مرتضیٰ ترقی نہیں وے کیتی۔ تیݙے ابے کریساں سارے بھراویں کوں۔ ہاں۔ انعام ݙیوݨ والے جیڑھے چار سنگتی ہن ݙیسن۔ باقی تہاݙے ہتھ دی سخاوت ہے، ہاں۔ ݙو ہتھ دی تاڑی۔ بالکل، بالکل۔ ٻول جو لوکے تاڑی مریسو، ہک داد ہے تہاݙی۔ مہربانی۔ بالکل، بالکل۔ تاڑی، تاڑی، تاڑی۔ جیڑھے چار ݙیندے ٻیٹھے ہن، ہنے کوئی ہٹکی چا۔ میرا کاکا، ہݨ ݙیکھ، ابے تیرے دی شادی تے کرنل چڑھیے، تیݙی تے کرنل چڑھیا پئے۔ اڄ ترقی کرو ہا، تیݙی تے کائنات چڑھی پئی ہو۔ سپر کائنات ہے چاول، سپر کائنات۔ ہک ڳالھ ݙس۔ ریٹ تاں تہاݙا ہکو ہے۔ ہاں۔ کرنل چڑھے تہاݙے پیسے زیادہ بݨدن۔ کائنات چڑھے۔ ادا اساں کائنات کوں چاڑھوں تاں اوہے پیسے گھنسوں، کرنل کوں چاڑھوں تاں اوہے پیسے گھنسوں۔ کائنات اڳلی شادی تے چڑھسی، حالی ہکو آئی کرنل کوں چڑھا۔ چلو ٹھیک ہے۔ میں کمی ہاں، میکوں کیا اعتراض ہے؟ چلے شادی والا دے کرنل چڑھے۔ بس۔ ماشاءاللہ، ماشاءاللہ، کم شروع کر۔ گھنو سئیں، گھنو، گھنو۔ بہرحال، کجھ سامان میکوں وچ ݙو نمبر ہی ݙسدے۔ ہاں۔ خدا ہدایت ݙیوی، ݙیکھاں جیڑھی میݙے اڳوں ہلدی پئی ہے، ٹھیک ہے۔ تاڑی، تاڑی۔ جیڑھی لکھ ݙتی میں گھن تاں او آیا۔ خدا دا بندہ ہے، او ہئی تیݙے ابے دی شادی تے۔ ہلدی آہدن ہلیدر کوں۔ ہاں۔ سݨیا نا، او ہئی ہے ہاں اصل۔ جو وچ سٹے وہ پیلی بہار تھئی ڳئی ہے۔ اڄ تیݙی شادی تے ہیں کوں وچ سٹیندے ڳئے تے ہتھوں رتی لال تھئی آئی ہے۔ میری برادری تے جے تعریفاں کرنی ہو، آہدن پیو کولوں زیادہ کاریگر ہے، او ساری زندگی ساکوں پیلی بہار ݙکھیندا ہا۔ مدت دے بعد ہی رتی لال آ ݙکھائی۔ ہݨ کم شروع تھیندا پئے۔ ماشاءاللہ کر، ماشاءاللہ کر۔ تے ݙو بندے پٹھ جیڑھے چاول اینجھا صاف ستھرا دھوون۔ ہاں۔ وڳا پاݨی وچ نہ ونڄݨے۔ تیݙے ابے دی شادی تے وڳا پاݨی وچ ڳیا پیا، تھوڑا جیہا پچھے تیݙی برادری دے ڈھڈ اتھائیں تھی ڳیا۔ حال ہے۔ برادری دے ڈھڈ اتھائیں تھی ڳئے ہن تے تیݙے دیگ کنوں ݙا جانے لیسڑا کانا نکتا۔ اللہ تعالیٰ اونکوں بخشے، او تے شودا فوت تھی ڳئے تے توں دیگ دا ٻیٹھا ݙسیندیں۔ ہاں، دیکھ۔ اتنی عرصہ تھی ڳئے، دیگ دا کیا، اڄ ہی کفگیر کوں ݙیکھ اڄاں نی تھیندا تھیا کھڑے۔ میں ݙیہدا ٻیٹھاں، کل ہی ݙیہدا ڳیا۔ تہاݙے ٻال کڑیے تے ریت ٻیٹھے مردن، میں کیا خراب تھیا کھڑے۔ چاول ہی دھوئی جائیں۔ جی، جی، بڑو، بڑو۔ او 10 گھنٹے تھی ڳئے۔ ہاں۔ چھڑا سامان تے اعتراض کرنی۔ چولہے تے تیݙی ہک نی، ایݙا جیݙا مندیاں دیاں۔ صدقے، صدقے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ نمبردار صاحب دے ناں دی تاڑی مارو، ہاں۔ ہݨ آہدے مرشد آہدا پیا جی 10 دیاں 10 موندھیاں تھیاں پن۔ جی ہاں۔ میں جیڑھلے آیاں میکوں نمبردار صاحب آکھے، لمبر صاحب اوں آکھیا، جی ابا اے پٹھیاں کر چھڈ۔ میں آکھیا کیوں؟ ہاں جی کال ٻتھاڑا کتا آیا ودے اترا چٹیندے۔ سچ آکھے تیکوں۔ پر میں تیں کنوں پچھداں، جیڑھے کتے کوں ݙیکھ تے موندھیاں تھیاں پن، ݙٹھے پکے جا ٹھیک ہن؟ غیرت ہے تیری، غیرت ہے۔ غلام مرتضیٰ، جیلے میں چڑھینداں، سدھا کر تے چڑھینداں۔ جیلے سدھا تھیسن، جیلے ہر کوئی گھر ونڄ سمھسی۔ اڄݨ تاں چلھا کائن وے بݨایا، خدا دا بندہ۔ کھݙی کائن وے سجائے، ہک کھݙ بݨا ݙتی ہے چھوہر تیݙے۔ اتوں جو رکھے وی او مقصد ہے کہ او دیگ وچ ڳئی ہے پئی۔ ہیں؟ ݙیکھو میں وݙی کوں چا تے اتے رکھیندوں، ݙیکھ وچ ویندی ہے۔ تاڑی، تاڑی برابر۔ اے نمبردار صاحب نویں شادی ݙٹھی ہے تے اڄے چھوٹیاں ہن۔ ہݨ جتھاں چھوٹیاں کوں رکھو وچ ونڄے تے وݙیاں کوں نہ ویسی وچ۔ ایں سال تاں چھوٹیاں آندے۔ ریٹ ہی کوئی ݙسی کھڑی۔ میری برادری نکاح کر سدھاری ہے، چھوٹیاں دے۔ جنریٹر دا پٹرول مک ڳیا، چھوڑو۔ او لائٹ اُݙے پھیر ڳئے۔ میرا بھرا، توں سیاݨا تھیویں ہا۔ ہاں۔ توں خرچہ بچواویں ہا۔ تیں کہ ݙیکھے سٹ پی ڳن۔ او میکوں پتہ ہے کہ پکائے تے ہے نہیں چاول۔ سان لݙی اندے ہن۔ سان لݙی اندے ہن ڈالے دے اتے۔ سان ڈالے تے لݙی اندے ہن۔ وہی میکوں آکھے نے ہنجے رہے سان ٹپ ݙے ڳئے۔ جی، جی۔ جی، جی۔ دیر نال، میں کہ دیر نال ہی واسطے ہوں کو گولی ودے۔ ٹپ ݙتے توں اللہ بھاویں آ نہیں ڳیا۔ میں کہ تساں دیر نال ہی واسطے آئے ہو، ہوں کو گولی وے ودا۔ ہاں، جیڑھا ٹپ ݙے ڳئے، او لبھدے تہاکوں۔ جیڑھا ٹپ ݙے ڳئے، کہیں نہ کہیں اوسی۔ توں آ جیڑھا۔ میں تے چڑھو آواں، میں تے آوݨا ہا میرا بھرا۔ آوݨا ہا، بس ٹھیک ہے۔ میکوں آکھے نے، یہ تائیں میکوں ہݨ ارمان ہے، نہ سان ٹپ ݙیوے ہا، نہ توں آویں ہا۔ ادا میں تے اونویں آوݨا ہا، میکوں ایہی آکھے نے۔ اڳے ہنجے چڑھویا جیڑھا او ݙیوایا ہانے۔ جیڑھا چڑھویا ݙیوایا ہاوے، میں کھڑداں۔ جی، جی، بس، تیرے پیو دے واری ݙیوایا ہا، تے تیرے واری ݙیوایا ہے۔ ماشاءاللہ جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ آ لیا کر۔ شکل ݙکھائے جیندے واری چڑھویا ݙیوایا۔ شکل جنوں ساری دنیا کوں تیکوں زیادہ کالا میں نظر۔ اوئے اندھے ٻڈھے کوں کیا پتہ نہیں شکل دا کینجھی ہے۔ بہرحال جیڑھلے روٹی تیݙی چا تے آئے چھوہر میݙا، او میں کہیا، وا کیݙے چاتی ویندی ہیں جی؟ اے شادی والے دی ہے۔ اے روٹی شادی والے دی۔ میں کہیا، کیوں چاول نہیں کھاݨا؟ اڄے او چاول نہ کھادے ہوسن۔ ایں واسطے او تیکوں روٹی چا تے کالا کالا ودا سݙیندا، بھڄ تے آ ڳئی۔ میں کہیا، واقعی ہے کالا۔ کمیاں دا کم ہے۔ پیٹ دے دیہات دے لوک کالے دے پچھوں بندوق چا تے ٹردن، توں کالے کوں سمجھ ٹکر کھوے۔ ساݙا توں سڄݨ ہی نہیں۔ ٹھیک ہے نا؟ ہاں۔